ناظرين قاضي احمد جي يوسي گهرام مري ۾ پيپلز پارٽي جي نامزد چيئرمين جي اميدوار Ghulam Sarwar Jatoi S U P جو جهنڊو لڳائڻ ۽ رئيس ڪمال خان جتوئي واري پينل جي حمايت ڪندڙ لاکاٽ جي رهواسي طوطو ڪنڀر کي فون ڪري سرعام گارگند ۽ ڌمڪيون ڏنيون آهن آڊيو سوشل ميڊيا تي وائرل ٿيڻ کانپوء سڃاڻ ڌرين اليڪشن ڪميشن کان نوٽيس وٺڻ جو مطالبو ڪيو آهي. هلو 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 با توتا جهنڊو چاڙهيو اٿئي. بابا بس هاڻي توهان اسان کان زور آيو اسان جي ايڏي عزت لٿي توهان وري پوء هنن جي مون سپورٽ توهان جي ٻانهن کنئي ئي ڇا؟ هنن جي سپورٽ ته ڪئي اٿئي نه. ڪهڙي مون سپورٽ هن جي ڪئي آ؟ ٻيو سڀ توکي ڪير سپورٽ چيو آ؟ سپورٽ هنن جي ڪري اسان کي چئي ته مان هنن کي ڪڍي ٿو ڇڏيان وري اهي ساڳيا اچي ويهاريا اٿئي هنن کي مون ۽ ويهاريو آ؟ سڄي سپورٽ ڪيو ويٺو آهين ڀلا مان مون غريب ڪئي آ آهيان هن جي ڀلا سپورٽ؟ سڀ ڳالهه هاڻ بس اها دل ۾ آ بس.